ہزانگ ءِ دورکی وزیر ڈاکٹر شمشاد اختر ءَ گوشتگ کہ سرکاری ادارہ کساس سال ءَ 500 ارب کلدار ءِ تاوان کنگ ءَ ایں، 80 ءِ نزیک ءَ آپ دات کت کنیں، ملک ءِ معیشت ءِ بحالی ءِ واستہ گامگیج زورگ ءَ ایں، ہما کمپنی کہ نپ دیاں آہانی دلبڈی کنگ بیت۔ کیچ ءِ جتائیں دمگاں چم ءِ نادراہی گوں ترندی ءَ شنگ بوان ایں۔ گوادر ءَ تبلیغی اجتماع ءَ پد دو روچانی تہا تربت ءَ چم ءِ نادراہی ءِ 100 ءَ چہ گیش کیس رپورٹ بوتگ۔ ٹیچنگ اسپتال ءَ بازیں کیس رپورٹ بوتگ اَنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ گوشتگ کہ کوئٹہ شہر ءِ ٹریفک ءِ نظام ءُ ایشی ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ ہار ءَ ہچ ہاسیں گامگیج زورگ نہ بوگ ءَ ایں۔ آمیدگس ءَ گوشتگ کہ اگاں آمیدگس ءِ فیصلہ ءِ سرا عمل کنگ نہ بیت، گڑا ما مجبور بئیں کہ چیف سیکرٹری ءَ توار بکنیں۔ بلوچستان ہائی کورٹ ءَ فرمان داتگ کہ چیف سیکرٹری ہمگرنچیں حکام ءَ گوں میٹنگ بہ کنت ءُ رپورٹ ءَ پیش بہ کنت۔ نگران صوبائی شنگکاری وزیر جان اچکزئی ءَ کوئٹہ پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ بلوچستان ڈیجیٹل یوتھ پروگرام بندات بوگ ءَ ایں، نوکیں اسکیم ءَ چہ ورناہاں فائدگ رسیت ءُ ہمک ضلع ءَ ڈیجیٹل لیب جوڑ کنگ باں۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ چہ گچینکاری ءِ جار جنگ جوانیں عملے۔ پنجگور ءَ مبارک قاضی ءِ یات ءَ موم بتی روک کنگ ءُ روانکے کشگ بوتگ۔ روانک بلوچ شاعر ءُ ادیب ءُ دگہ زانتکار ءَ بہر زرتگ۔ آہاں مبارک قاضی سہریں سلام پیش کتگ۔ واشک ءَ بلوچی زبان ءِ نامداریں شاعر مبارک قاضی ءِ یات ءَ موم بتی روک کنگ بوتگ ءُ روانکے کشگ بوتگ۔ آہاں مبارک قاضی سہریں سلام پیش کتگ ءُ گوشتگ کہ چشیں شاعر داں کرناں ودی باں۔ ماشکیل بازار صفائی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر ایں۔ صفائی نہ بوگ ءِ سبب ءَ دمگ ءَ وڑ وڑیں نادراہی شنگ ایں۔ صفائی ءِ نظام نہ بوگ ءِ سبب ءَ دکاندار وتی دکانانی وت صفائی کنگ ءَ لاچار اَنت۔ خضدار ءَ پٹرولیم یونین خضدار ءِ نیمگ ءَ پولیس ءِ بھتہ گری ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ آہاں بہتام جتگ کہ خضدار پولیس آہاں چہ پرائیویٹ ءِ مردمانی وسیلہ ءَ بھتہ گیر، آہاں 6000 کلدار بھتہ گرگ بوگ ءَ اِنت۔ صحبت پور ءَ میونسپل کمیٹی اسٹاف ءِ بے پرواہی ءِ سبب ءَ شہر ءُ گند ءُ گسڑانی آکوٹے ءَ بدل بوتگ۔ میونسپل کمیٹی شہر ءِ صفائی ءَ بے سوب ایں۔ صفائی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ آرٹ ءُ پینٹنگ ءِ پڑ ءَ بلوچستان ءِ چار سینئر ازمکارانی دو روچی پینٹنگ پدرائی مراگش ءَ برجم دارگ بوتگ۔ دانشور، لبزانکی شخصیت گنی پرواز، اے دگہ آرٹسٹ ءُ مہلوک ءَ بلوچ ازمکارانی جہد ءُ محنت ساڑتگ۔ جیکب آباد ءِ تحصیل ٹل ءَ گیش بوتگیں ویلانی ہلاپ ءَ تحصیل ٹل ءَ سرجم ءَ دربندیں ہڑتال بوتگ۔ اے درگت ءَ زہرشانی کیمپے جنگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں ایمنی ءِ جاورانی نگیگ بوگ ءِ سبب ءَ پولیس ءِ ہلاپ ءَ نعرہ ءُ گام جتگ۔ فیصل آباد ءَ کنال روڈ ءِ سرا سیل ءُ سواد ءِ واستہ جوڑ کتگیں منی پارک تباہی ءِ سیمسرا ایں۔ پارک ءِ درچک ءُ سبزگ مرتگ اَنت۔ مہلوک نوں سیل ءُ سواد ءِ واستہ پارک ءَ ہم نیاہاں۔ شہداد کوٹ ءَ گوں ہندو برادری ءَ یکشل ءَ زوراکی کنگ بوگ ءَ ایں۔ ہندو برادری ءَ بے ایمنی ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتگ ءُ کوٹو موٹو چوک ءِ نزیک ءَ ننداک جتگ ءُ زہرشانی کنگ بوتگ۔ سانگھڑ لائر اسٹاف ایجوکیشن ءِ نان ٹیچنگ اسٹاف ءَ وتی لوٹانی سرجمی ءِ ہاترا روانکے کشتگ۔ اے روانک پریس کلب ءِ دیما زہرشانی دھرنا ءِ دروشم ءَ بدل بوتگ۔ آہاں گوشتگ کہ اہل ملازمانی پروموشن ہم دارگ بوگ ءَ اِنت۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ درستیں سیاسی گلاں گچینکاری ءِ تیاری کنگ لوٹیت۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ چہ لس گچینکاری ءِ جار ءَ پد احسن اقبال ءَ یک بیانے ءَ گوشتگ کہ حلقہ بندی ءِ دورانیہ کم کنگ ءِ شور ءُ سلاہ پیش کنگ بوتگ۔ نوں منی ہیال ایں کہ بے ایمنی ہلاس بوگ لوٹیت۔